السلام علیکم۔ واجہاں، پدا ما شما یہتیں یک دگہ تکے، یک دگہ چونڈے چہ علی جمعہ زامرانی کتاب سوداگر پنچ پہ شما بواناں۔ پلے بہ ونتت کہ ورگ و چرگ ء رند میرو ء کسہ بنگیج کت کہ یاگل و یازین۔ ہست ات یک ملکے، ہست ات یک ملکے و ملک ء ہست ات یک نیکیں پرہیزگاریں بادشاہے۔ ملک ء سرجمیں مہلوک وشحال اتنت و آیانی ملک ء مردمانی کار دہکانکاری و زمینداری ات۔ بادشاہ ہر کس ء یک یک زمین و باگے داتگ ات کہ کار بکننت، وتی زند ء روچان پہ وشی ء بگوازیننت و چہ باگ و کشت و کشارانی بازی ء ملک ء نام، باگانی ملک ء نام ء نام کپتگ ات۔ وہد وتی گاماں روان ات۔ بادگیر ء تہا بادشاہ گوں وتی لوگ بانک و یکیں مردیں چک ء شادان ات۔ بادشاہ ء چک ہمے یکیں چک ات۔ بادشاہ ء درباری وزیر دپ ء چاپلوس اتنت۔ یک وزیرے سکیں مالدوستے ات۔ آئی ء مدام بادشاہ ء شاہی باگ ء توسیپ و وزبت کت کہ باز جوانیں باگے۔ آئی ء دل ء تہا بادشاہ ء باگ و بادگیر نشتگ اتنت۔ یک روچے بادشاہ نادراہ بوت۔ بادشاہی طبیباں آ دارو درمان دات، بلے بادشاہ روچ پہ روچ کمزور و ناتوان بوت۔ کمزور ناتوان بوان بوت۔ ہمے نادراہی ء تہا بیران بوت۔ چہ بادشاہ ء بیرانی ء سرجمیں ملک ء مردماں گمیگ و دردوار بوتنت۔ گمیگ و درد بوتنت۔ وہد ء ہمراہی ء بادشاہ ء ہیال آیانی پکر و سسایانی تہا در اتک۔ ہر یکے وتی کارانی تہا دلگوش بوت و بادشاہ ء چک وتی پت ء جاہ و بادگیر ء واہند ات۔ ملک ء بادشاہ ات، بلے آئی تہا بادشاہی سنچ نیست ات۔ ملک ء کاروبار و مستری دربار ء وزیر ء وتی دستا کتنت۔ وزیر ء زانت کہ بادشاہ ء چک نابودے۔ بادشاہی چک ء شاہی ہزانہ یک سالے تہا گار و گم کت۔ گار گم کت و پدا وتی باگی بہا کرت۔ گڈسرا بادگیر بہا کت۔ اے درستیں چیزاں وزیراں زیران کتنت۔ بادشاہ ء چک وتی پیریں ماتی زرت و چہ بادگیر ء در آتک، یک کسانیں کڈکے تہا شتنت۔ بادشاہی وزیر ء دستا گپت۔ بادشاہی وزیر ء دستا گپت، آ سک وار و بزگ بوتنت۔ ہامین ء وہد ء دانگے ناہ ء چمدار بوتنت۔ یک روچے آئی مات ء گوشت، تو برو لہتے ناہ پچ گر بیار، من و تو وریں۔ آ مچکدگ ء روگ ء لگت۔ مچ بر ات، مچ دپ بر ات۔ آئی چہ یک دہکانے ء کمکے ناہ لوٹت۔ دہکان ء کمے ناہ دات۔ اے دگہ روچ آ پد ء دہکان ء گورا ناہ پچ گرگ ء آتک۔ دہکان ء دگہ کمے ناہ دات۔ سیمی روچ ء آ پد ء دہکان ء گورا ناہ ء لوٹگ ء آتک۔ دہکان ء شاماتے جت کہ ہر روچ تو ناہ ء پچ گرگ ء کائے، وت کار و ہزمتے نہ کنئے۔ دہکان ء نہ زانت کہ اے پیسری پادشاہ ء چک انت و ملک ء بادشاہ انت کہ آئی نازانتی ء وزیر ءَ بادشاہی برتگ، مروچی دانگے ناہ ءِ چمدار انت۔ آ واتر وتی کاشی کڈک ءَ آتک، وتی ماتی حال دات کہ من ءَ دہکان ءَ پہ دانگے ناہ ءَ شاماتے جتگ۔ مات ءَ گوشت، منی تنگہیں بچ، اے درست تئی کتگیں کارانی نتیجہ انت، تئی نابودی انت کہ درستیں مال مڈی بادشاہی بہ باد داتگ انت۔ مرچی من و تو چہ بادگیر ءَ دراتگ ءُ کاشیں کڈک ءَ سر بوتگیں۔ اے شامات پہ تو درونتے باید انت کہ اے شامات ءِ توار مدام تئی ہوشدان ءِ تہا توار بکنت۔ تو نوکیں زندے شوہاز و نوکیں بودے وتی تہا بیار۔ برو کار و روزگارے پہ وت درگیج۔ چک ءَ گوشت، ہو منی مکہیں مات، من بدل بوگ لوٹیت۔ من رواں، من رواں۔ من رواں، من رواں دگہ ملکے کار کناں، پدا تئی رند ءَ کایاں۔ آئی ءَ وتی مات رخصت کت کہ دگہ ملکے شت۔ دیستی یک استائے کارا انت، زین اڈ کنگا انت۔ آئی ءَ استاد ءَ دروت دراباتے کت۔ استاد ءَ سر چست کت، جوانی چارت، جوانی ءَ چارت۔ استاد ءَ آئی دروشم دوست بوت۔ آئی ءَ ہمے گمان بوت کہ اے ورنا من جاہے دیستگ۔ ورنا ءَ گوشت، من پہ کار شوہاز ءَ چہ وتی ملک ءَ در کپتگاں۔ اگہ تو من ءَ کار دئے، من تئی گورا کار کناں۔ استاد ءَ آ وتی گورا کار دات۔ آ استاد ءِ کمکار بوت و پہ بادشاہی اسپانی واستا زینش اڈ کت، زینش اڈ کت۔ استاد ءَ آ پجاہ آورت کہ اے پلاں بادشاہ ءِ چک انت۔ آئی پت پہ استاد ءَ باز مہربان بوتگ۔ یک رندے استاد آیانی بادگیر ءَ شتگ۔ بادشاہ ءَ وتی ہمے چک ءِ دربار ءَ گون بوتگ۔ استاد ءَ ہما کسانی ءَ دیستگ۔ استاد ءَ سواری ءِ اولاک گون نہ بوتگ۔ بادشاہ ءَ اسپے سوگات داتگ۔ استاد ءِ بچک ءِ گندگ ءَ بادشاہ ءِ سوگات و نیکی پیشال آتک انت۔ استاد ءِ دل ءَ اے بچک آئی وتی چک انت۔ یک روچے ملک ءِ بادشاہ ءَ جارے شنگ کت کہ ہر کسے منی جنک ءَ گوں سہر و تنگہ ءَ ہمسنگ کنت، من آئی ءَ زامات کناں۔ استاد ءَ گوں بچک ءَ گوشت، من تئی پت ءِ نیکیاں ہچبر بے ہیال نہ کناں، بے ہیال کت نہ کناں۔ من ترا زاناں کہ تو پلاں پادشاہ ءِ چک ئے۔ من ترا دل ءِ تہا جاگہ داتگ کہ تو منی ہما دوستیں مردم ءِ پد رند ئے کہ آئی ءَ من ءَ زندے بکشت، کہ آئی ءَ من ءَ زندے بکشتگ۔ منی گرانیں وہد ءَ من ءَ سوگاتی داتگ، منی زند ءِ مشکل آسان بوتگ انت۔ ہمے ہاترا تو منی مہروانیں بادشاہ ءِ چک ئے۔ من اے ملک ءِ بادشاہ ءِ جنک ءَ، من اے ملک ءِ بادشاہ ءِ جنک ءَ، من اے ملک ءِ بادشاہ ءِ جنک ءَ گوں تنگہ ءَ ہمسنگ کناں، تو بادشاہ ءِ جنک ءَ سانگ بکن۔ بچک ءَ گوشت، منی بادشاہی شتگ، منی ملک ءَ مزید بادشاہی کنگا انت۔ من پہ دانگے ناہ ءَ چمدار بوتگاں، شاماتے گوشبن ءَ وارتگ۔ من تئی گورا کارایاں، منی جند ءِ لاپ در نئیت۔ بادشاہ ءِ جنک لاپ پچ لوٹیت۔ بادشاہی بادگیر لوٹیت۔ اے من ءَ نیست انت۔ استاد گوشت، دل تپرکہ مبو۔ تو دل تپرکہ مبو، انوں تو کارا ئے، ہنر سکتگ ئے۔ ہنر مردم ءَ گون بہ بیت، گوشنت، دست ءِ ہنر گیش چہ گنج ءِ پدر۔ تو پہ لاپ ءَ شدیک نہ بئے۔ بچک ءَ گوشت، ہما شرط ءَ من اے بادشاہ ءِ جنک ءَ سانگ کناں کہ تو یک بلاہیں پیٹی ہڈ بکن، تو یک بلاہیں پیٹی ہڈ بکن، من اے جنک ءَ ہمے پیٹی ءِ تہا کناں، وتی مات ءِ گورا راہ دیاں۔ بلے پیٹی ہنچو مزن بہ بیت کہ ماہے ورگ ءُ چرگ سامان بداریت ءُ جنک ءِ وپسگ ءُ نندگ ءِ جاہے مان بہ بیت۔ بزاں اے پیٹی کسانیں لوگ ءِ وڑا ہڈ بہ بیت۔ من گوں سوداگراں لانچاں پیٹی ءَ وتی مکہیں مات ءِ سرا گوں جنک ءَ راہ دیاں۔ استاد گوشت، اے چشیں ٹوہیں ہبرے نہ انت۔ من انچیں پیٹی ہڈ کناں کہ کدی چشیں پیٹی ہڈ نہ بوتگ۔ استاد بچک ءِ گوارجار ءَ بادشاہ ءِ گورا برت۔ بادشاہ ءَ گوشت، استاد، تئی کارداریں بچک منا، کاردار بچک ءَ من زامات کناں، بلے منی جنک ءَ گوں سہر تنگہ ہمسنگ بکن۔ استاد بادشاہ ءِ شرط منت۔ بادشاہ ءِ جنکے گوں سہراں ہمتنگ کرت ءُ ہما شپ ءَ بچک ءِ آروس گوں بادشاہ ءِ جنک ءَ بوت۔ بادشاہ ءِ جنک سکیں شررنگے ات، سکیں مردم زانت ءُ انسان دوستے ات۔ زند ءِ وشی ءُ سکیانی باروا آئی ءَ جوانی ءَ سرپدی ہست ات۔ بچک بادشاہی چکے ات۔ آیانی جوڑی چو چاردہی ماہ ءَ ترکگ ءَ ات۔ آیانی جوڑی چو چاردہی ماہ ءَ چڑکگ ءَ ات ءُ استاد ءِ لوگ جنک ءِ آیگ ءَ روژناہ ات۔ استاد گل ءُ بال ات کہ آئی ءَ وتی مہربانیں بادشاہ ءِ بچک گوں اے ملک ءِ بادشاہ ءِ جنک آروس کرتگ۔ استاد ءِ دل ءِ تہا یک واہگے گوشے پورو بوتگ ات۔ استاد ءَ بازیں دارے برت ءُ مچ کرت، یک بلاہیں پیٹی ہڈ کرت کہ یک سوداگرے چہ بچک ءِ ملک ءَ آتک۔ یک سوداگرے چہ بچک ءِ ملک ءَ آتک۔ بچک ءَ گوں سوداگر ءَ گوشت، من یک بلاہیں پیٹی وتی مکہیں مات ءِ واستہ گون کناں، بلے اے پیٹی ءَ راہ ءَ پچ مہ کن۔ دومی اے پیٹی ءِ کبل ءُ کلیت درست چہ تہا بند ءُ پچ بیت۔ چہ تہا بند ءُ پچ بنت۔ اے پیٹی ءِ کرے ءُ نول ہرچ تو لوٹئے من ترا دیاں۔ بلے منی شرط ہمیش انت کہ پیٹی ءَ پہ سلامتی منی مکہیں مات ءِ دست ءَ بدئے۔ سوداگر ءَ بچک ءِ شرط منت انت ءُ بچک ءَ گوں جنک ءَ گوشت، تو منی لوگ بانک ئے، من لوٹاں ترا اے پیٹی ءِ تہا بکناں، وتی مکہیں مات ءِ گورا راہ بدیاں۔ اے پیٹی ءَ ہمک چیز مان انت، بزاں یک کسانیں لوگے ءِ حساب انت۔ من انوں ہمدا استاد ءِ گورا کار کناں، پد کایاں۔ اے پیٹی چہ تہا بند انت۔ داں تو اے پیٹی ءِ کبلاں پچ مہ کن ئے، چہ ڈن ءَ کسے ایشی ءَ پچ کرت نہ کنت۔ منتوار واجہ، باقی ماندہ گڑ پد دگہ روچے وانیں انشاءاللہ۔ سلامتی۔ قصہ روان انت۔ عبدالغفور دیورخاص، کون ملنگ۔